ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا قال النبي صلى الله عليه وسلم
أنا سيد ولد آدم يوم القيامة. يا إلهي جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے. میں اپنی گفتگو کا آغاز حضور کی اک نعت تو کراں گا تاکہ ایک ذوق پیدا ہو جائے ایک شوق پیدا ہو جائے. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں میں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں اساں تائیں سونے نال محبتاں پالیاں. محبت نال کہو سبحان اللہ. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں اساں تائیں آقا نال محبتاں پالیاں. ہر پاس پھیل گئی روشنی توحید دی ہر پاس پھیل گئی روشنی قرآن دی تے مٹ گیا دنیا تو راتاں کالیاں مٹ گیا دنیا تو راتاں کالیاں. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بئی کالیاں اساں تائیوں آقا نال محبتاں پالیاں. صدقے واری جاواں میں اودے حسن و جمال تو صدقے واری جاواں میں اودے حسن و جمال تو جد آیا جگ تے ہو گئیاں خوشحالیاں. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں شان لے گئی حلیمہ چم کے سرکار نو شان لے گئی حلیمہ چم کے سرکار نو تیتلیاں ملدیاں رہ گئیاں نخریاں والیاں. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں جنت لے گئے نصیباں والڑے بھائی جنت لے گئے نصیباں والڑے تے بے نمازاں ایویں زندگیاں گالیاں جوئے بازاں ایویں زندگیاں گالیاں سود خورا ایویں زندگیاں گالیاں. پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بئی کالیاں اساں تائیوں آقا نال محبتاں پالیاں. سامعین محترم
واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر تشریف فرما میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساری اج دی حاضری نو ساڈے واسطے ذریعہ نجات بنائے، اور اسی طرح اللہ قیامت والے دن پیارے محبوب مکی و مدنی تاجدار جناب محمد الرسول اللہ، اچھی کہو پھر کہو، صلی اللہ علیہ وآلہ وسلم دے اللہ حوض کوثر دی حاضری نصیب فرمائے، اور میرے برادر حضرت مولانا قاری محمد آصف ربانی صاحب، بھائی محمد سعید گجر صاحب، دیگر جتنے احباب نے یہ محنت اور کوشش فرمائی ہے، اللہ پاک سب دیا محنتاں کوششاں کاوشاں قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت اور سیرت کے حوالے نال اے اتنی خوبصورت کانفرنس سجائی گئی، آپ دی عظمت اور شان انشاءاللہ ساری رات بیان ہوئے گی، کہو انشاءاللہ، ساری رات انشاءاللہ کملی والے آقا دی شان دیاں تماں پہن گیاں، محبوب دی عظمت دے تذکرے ہون گے، آپ دی سیرت دے چرچے ہون گے، آپ دی محبت دیاں باتاں ہون گیاں، آپ دے پیار دیاں گلاں ہون گیاں، انشاءاللہ ایمان بھی تازہ ہوئے گا، سرور بھی آئے گا، اور عرش والا مولا مہربان بھی راضی ہوئے گا۔ حضرات، آپ دی سیرت نو بیان کرن واسطے اس دنیا تے بڑے بڑے خطیب آئے، اتنا کم تو میں ہی کر دینا سی، وہ رہن دے بس۔ اس عنوان نو بیان کرن واسطے اس دنیا تے بڑے بڑے ادیب و خطیب آئے، بیان کرن والے بیان کرتے چلے گئے، لکھن والے لکھتے چلے گئے، زندگیاں مک گئیاں، کلمہ ٹوٹ گئیاں، سیاہیاں مک گئیاں، لیکن اس عنوان دا کوئی حق ادا نہ کر سکیا۔ آؤ سنو، ساری رات لکھنے والے بیان کرنے والے جدو تھک گئے آخر کہنا پیا کہ بعدت خدا بزرگ توئی قصہ مختصر، سونے کی لکھیے تے کی بیان کریے، نتیجہ یہی سامنے آیا ہے کہ اللہ دی ذات تو بعد اگر کوئی ذات ہے، او سید البشر، خیر البشر، سید الانبیاء، امام الانبیاء، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، میرے آقا تو اچھی اگر کوئی ذات ہے تو بس میرے اللہ دی ذات ہے، میرے اللہ تو بعد اگر کوئی ذات ہے تو میرے سونے محمد مصطفیٰ دی ذات ہے۔ اللہ اکبر کبیرہ، آئیے توجہ کیجئے ذرا، اللہ نے میرے محبوب نو جو کچھ بھی عطا فرمایا، کائنات تو اعلیٰ عطا فرمایا، کائنات تو نرالا عطا فرمایا، پڑھ کے دیکھو، تفسیرہ پڑھو، سیرت پڑھو، حدیثہ پڑھو، بلکہ اللہ دا قرآن پڑھو، پتا چل جائے گا آپ دی صورت وی اعلیٰ، آپ دی سیرت وی اعلیٰ، آپ دی جلوت وی اعلیٰ، میرے محبوب دی خلوت وی اعلیٰ، رحمت کائنات دی کردار وی اعلیٰ، آپ دی گفتار وی اعلیٰ، میرے محبوب دے لیل و نہار اعلیٰ، اور اتنا اعلیٰ اللہ نے بنایا، ہر چیز اعلیٰ بنائی، امانت و دیانت اعلیٰ، جرت و شجاعت اعلیٰ، میرے نبی دی فیاضی اور سخاوت اعلیٰ، میرے نبی دی تلاوت و عبادت اعلیٰ، میں صدقے جاواں قربان جاواں، میرے محبوب دے جسم پاک چوں نکلنے والا پسینہ اعلیٰ، جس شہر اندر میرے نبی نے زندگی گزاری وہ مکہ تے مدینہ اعلیٰ، اور لوگوں سنو، میرے نبی دا وہ سینہ جس سینے تے اللہ نے قرآن اتاریا، وہ سینہ اعلیٰ، مالک کائنات نے ہر لحاظ نال میرے مصطفیٰ نو اعلیٰ بنایا۔ اللہ اکبر کبیرہ، آئیے سنیے ذرا، مالک کائنات دا قرآن میرے محبوب دے بارے اعلان فرما رہا ہے، خالق کبریا نے فرمایا قل یا
أيها الناس إني رسول الله إليكم جميعا خالق و مخالق کائنات نے فرمایا اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آ سونے اپنی پاک زبان اعلان کر دیو اپنی محبوب زبان اعلان فرماؤ یا ایہا الناس انی رسول اللہ علیکم جمیعا میرے سونے اپنی پاک زبان اعلان کر دیو نا میں تساں سارے والے اللہ پاک دا رسول بن کے آیا اللہ دا نبی بن کے آیا رہبر بن کے آیا رہنما بن کے آیا ساری دنیا دا مقتدا او پیشوا بن کے آیا اللہ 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 آؤ لوگ سن دے آؤ ذرا باقی جتنے نبی آئے رسول آئے پیغمبر آئے کوئی نبی اپنی بستی دا نبی بن کے آیا کوئی نبی اپنے شہر دا نبی بنیا کوئی نبی اپنے علاقے دا نبی بنیا کوئی نبی اپنی قوم تے قبیلے دا نبی بنیا کوئی نبی اپنی ریاست دا نبی بنیا کوئی نبی اپنے علاقے دا نبی بنیا سبحان اللہ قرآن کی اعلان کر رہے آئے مالک کبریا دا قرآن سن لو اللہ ذو الجلال والاکرام نے فرمایا وَإِلَى ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا ثَمُودِيَّاں وَل اسا جناب صالح علیہ السلام نو نبی بنا کے بھیجیا وَإِلَىٰ آدٍ أَخَاهُمْ هُودًا آدیاں دی قوم وال جناب ہود علیہ السلام آدٍ أَخَاهُمْ هُودًا انہاں دے بھائی ہود علیہ السلام نو اسا نبی بنایا وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا مدین شہر والاساں جناب شعیب علیہ السلام نو نبی بنایا اللہ اکبر کبیرہ اللہ پاک دے قرآن دی ایتا دسدیاں نے اللہ پاک دے قرآن دا انداز بیان دسدا ہے کوئی نبی اپنے علاقے دا نبی ہے کوئی نبی اپنی قوم دا نبی ہے کوئی نبی اپنے قبیلے دا نبی ہے اللہ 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 کوئی نبی کسے ملک دا نبی شہر دا نبی ہے اللہ اکبر کبیرہ ہمیں ہمیشہ دی حال اندر آنے والو اے چنگی دے علاقے جانے والو لاہور والو محبت فرماؤ ذرا اللہ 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 جس نبی دی عصمت دی اے اتنی خوبصورت کانفرنس ہو رہی ہے جس نبی دا تذکرہ ہو رہے جس نبی دا ذکر خیر ہو رہے او میرا نبی کسے ایک علاقے دا نبی نہیں میرے باپ پیغمبر صلی اللہ علیہ وسلم صرف مکے دے نبی نہیں صرف مدینے دے نبی نہیں جتھوں تک خدا دی خدائی ہے اوتھوں تک میرے سونے دی مصطفائی ہے مالک کائنات نے عالم کی نبوت میرے مصطفیٰ نو عطا فرمائی سبحان اللہ اسی اپنی محبت اظہار کر رہے ہیں پیار اظہار کر رہے ہیں سبحان اللہ اور دنیا والے اسی پیغام بھی دینا چاہتے ہیں گلی گلی نگر نگر پیغام دینا چاہتے ہیں سبحان اللہ دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا اسی انہاں کانفرنساں دے ذریعے پیغام دینا چاہتے ہیں ساری دنیا پیغام دینا چاہتے ہیں اللہ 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 دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا لباتے کم لیوالے دا لباتے کم لیوالے دا ترانہ ہونا چاہیدا لباتے کملی والے دا ترانہ ہونا چاہیدا دلاں وچ حب احمد دا خزانہ ہونا چاہیدا ایک جملہ بڑے پیار والا محبت والا ہے او مسلمانوں ذرا توجہ فرمانا اللہ اکبر میں تواڈے واسطے بھی دعا کرنا اے میرے مولا اے حمید شادی حال اندر آنے والے اے میرے مولا اے سیرت امام سیرت امام الانبیاء کانفرنس اندر آنے والے اللہ انہاں سارے نوں مکہ بھی دکھا مدینہ بھی دکھا تیرے واسطے مشکل نہیں مدینے دی موت نصیب فرما
اسی واسطے لوگوں میں پیغام کی دے رہے ہیں, توجہ فرماؤ ذرا. اللہ اللہ اللہ, جدو وقت نسا ہووے مدینے دی فضا ہووے, جنہیں مدینے جانا اچھی کہے سبحان اللہ. میرے مولا جے وسائل نہیں تو وسائل دے دے, جے پیسہ نہیں تو پیسہ دے دے, دولت نہیں دولت دے دے. اللہ اللہ اللہ, جدو وقت نزا آوے, جدو وقت نزا ہووے مدینے دی فضا ہووے, اکھیں دے سامنے منظر, اکھیں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا, اکھاں دے سامنے منظر سہانا ہونا چاہیدا, دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہو چاہیدا. ایک بلا ہو محبت نہ سننے والا, پیار نہ سننے والے, اور پورے توجہ دھیان نہ سننے والے. اللہ اللہ اللہ, بروز حشر وچ اللہ نے اے اعلان کرنا ہے. اللہ دا اعلان سن لو ذرا, نبی دا شان سنو, میرے اللہ دا اعلان سنو. اللہ اللہ اللہ, بروز حشر وچ اللہ نے اے اعلان کرنا ہے. کی اعلان کرنا ہے؟ جنت لئی, جنت دے لئی محمد دا, جنت دے لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا. میرے مالک نے اعلان کرنا ہے, میرے خالق نے اعلان کرنا ہے. اللہ اللہ اللہ, اس جنت اندر ہر کوئی نہیں آ سکتا, پنگی چرسی نہیں آ سکتا, شرابی کبابی نہیں آ سکتا, اور دوسرا تیسرا نہیں آ سکتا. یہ او جنت جی دا دروازہ آمنا دلال نے کھڑوایا ہے. اللہ اکبر کبیرہ, میرا مالک اعلان کرے گا اس جنت چ وہ آئے گا جڑا میرے نبی نال پیار کرنے والا, میرے نبی نال محبت کرنے والا. پھر دوبارہ جملہ سن لو, ایمان تازہ ہو جائے. اللہ اکبر کبیرہ, بروز حشر وچ اللہ نے اے اعلان کرنا ہے, جنت دے لئی محمد دا, جنت دے لئی محمد دا دیوانہ ہونا چاہیدا, دلاں وچ ہو بے احمد دا, دلاں وچ ہو بے احمد دا خزانہ ہونا چاہیدا. جیدے دل وچ خزانہ ہے نبی پاک دے پیار دا, مسلمان ذرا غور کرنا. ہجرت دی رات میرے پاک نبی جا رہے نے, اللہ اکبر کبیرہ, ایک ایسا دیوانہ نبی پاک دے نال جیدی نس نس وچ نبی پاک دا پیار بھریا ہے, جیدے لوگوں مسلمانوں تو جو فرماؤ, جیدی رگ رگ وچ نبی پاک دیاں محبتاں بھریاں. یہ کون ہے؟ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ, کدے نبی پاک دے اگے جاندے, کدے پیچھے آ جاندے, کدے سجے چلدے, کدے کھبے چلدے. اللہ اللہ اللہ, میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا, ابو بکر خیر تے ہے یار, کدے اگے جانے کدے پیچھے جانے, کدے سجے آنے کدے کھبے آنے. اللہ اکبر کبیرہ, جناب ابو بکر عرض کر دے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ دے محبوب جی, جدو خطرہ محسوس کرنا کوئی دشمن اگوں نہ آ جائے میں اگے آ جانا, جدو خطرہ محسوس کرنا کوئی دشمن جناب دے پیچھے نہ آ جائے میں پیچھے آ جانا, جدو سجوں حملہ میں خطرہ محسوس کرنا سجے آ جانا, کھبیوں حملہ محسوس خطرہ محسوس کرنا کھبے آ جانا. اللہ اللہ اللہ, یہ کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ, جی نس نس وچ نبی پاک دا پیار بھریا ہے, جہے لوگو رگ رگ وچ نبی پاک دا پیار بھریا ہے. قرآن کی کہندا ہے, والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون.
میں صدقے جاواں قربان جاواں پیار والا میرا ابوبکر رضی اللہ تعالی جن نے دنیا دے سامنے مثالاں پیش کیتیاں نے پیار کرنا تے انج کرو جویں ابوبکر نے کیتا ہے سبحان اللہ اس وقت میں جناب صدیق دے بارے وی ایک پیار بھریا جملہ کہنا چاہواں گا ابوبکر دی شان رضی اللہ تعالی ایک محبت والا جملہ کہنا چاہواں گا اللہ اکبر کبیرہ توجہ میرے ول وفا ابو بکر دی تک کی زمانہ اے ہو کہندا اے وفا ابو بکر دی تک کی زمانہ اے ہو کہندا اے کی کہندا اے کہ انج دے یار لئی انج دا بھئی انج دے یار لئی انج دا یارانہ ہون چاہی دا نہیں سمجھ آئی پھر دوبارہ سن لو وفا ابو بکر دی تک کی زمانہ اے ہو کہندا اے کہ انج دے یار لئی انج دا بھئی انج دے یار لئی انج دا یارانہ ہون چاہی دا اللہ اکبر کبیرہ ہم مسلمان و تات میں عرض کر رہے ہیں سا نس نس نبی پاک دا پیار ہونا چاہی دا ہے سبحان اللہ حضرات توجہ فرماؤ ترے کان والا آئے رنگ دا کالا ہے تے بڑا ہی عصمت والا ہے نبی پاک دے سامنے بیٹھا ہے نا اللہ اکبر کبیرہ میرے محبوب پاک نے فرمایا جو رہے بھی شادی کر لی جی جی بھی یا رسول اللہ کو اچھا رشتہ ہو جائے تے بڑی گل ہے کو رشتہ مل جانا چاہی دا ہے آپ نے فرمایا جا فلاں گھر اندر چلا جا دروازہ کھٹکھٹائے گا میرا صحابی باہر آئے گا جدو میرا صحابی باہر آئے انہوں میرا پیغام دیں اللہ پاک تیرا گھر آباد کر دے گا جلیبیب گئے رضی اللہ تعالی رنگ دا کالے نقش موٹے موٹے دروازہ کھڑکایا گھر والا صحابی باہر آیا اللہ دے محبوب نے بھیجے آئے حضور سلام کہندے سن میں رشتے دا سوال لے کے آیا وا تے آمنہ دلال نے کھلے آئے تواڈے واسطے جی میرے واسطے اندر گئے بیوی نو بلا لیا مشورہ شروع ہو گیا ہے گلاں باتاں ہو رہی نے ماں رنگ پوچھ دیے ٹنگ پوچھ دیے قد پوچھ دیے آن والے دا قد کاٹ کیسا وے آن والے دا رنگ روپ کیسا ہے او دا نقش کیسا نہن نقش کیسے ساریاں گلاں باتاں پوچھیاں دسیاں جا رہیاں اللہ اکبر کبیرہ مسلماناں ویکھ پیار نبی پاک دا کیسا ہے محبتاں محبوب دیاں کیسیاں نے سبحان اللہ ساریاں گلاں باتاں ہوندیاں رہیاں نا اے بیٹی جی دے رشتے دا سوال ہو رہا ہے او ماشاء اللہ او ماشاء اللہ چلو ٹھیک ہے اللہ برکت عطا فرمائے جن نے تحفہ کے لیا اللہ انہوں حج کرائے کی ہے چلو بعد چ ویکھ لاں حضرات دیگرامی توجہ فرمانا ذرا جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں جن نے اللہ تحفہ کے لیا انہوں جنت دا تحفہ دے دی مسلمانوں جڑی بات میں سمجھانا چاہ رہے ہیں میاں بیوی دیاں گلاں ہو رہی ہیں بیٹی پردے اندر ساریاں گلاں سن دی رہی کہ میرے رشتے دی بات چل رہی ہے ماں کی کہہ رہی ہے باپ کی کہہ رہے امی کی کہندی ابو کی کہندے گلاں باتاں چلدیاں رہی ہیں گلاں باتاں ہوندیاں رہی ہیں اللہ اکبر کبیرہ ساری گل بات مکمل ہون تو بعد باپ دروازے وال چلے آئے مشورہ کی کیتا ہے اللہ دے محبوب نوں عرض کرنے یا رسول اللہ کو سوچن دا موقع ملنا چاہیدا ہے کو مزید صلاح مشورہ کرن دا ٹائم ملنا چاہیدا ہے باپ دروازے وال جا رہا ہے بیٹی بلا کے کہندی ابو جی ذرا میری گل سن کے جانا بابا جی ذرا میری گل سن کے جانا باپ واپس آ گیا ہے ہاں بیٹی تو کی کہنا چاہنی ہے ابو جی کوئی مینوں سمجھاؤ کی معاملہ کی ماجرا ہے اخے بیٹی تیرے رشتے دا سوال لے کے آیا ہے رنگ دا کالے نقشے دے سونے نہیں اللہ اکبر کبیرہ اور ساڈی لاڈلی بیٹی دا رشتہ سوا رشتہ منگدا ہے تے آمنا دلال نے بھیجیا ہے رحمت کائنات نے بھیجیا ہے امام الانبیاء نے بھیجیا ہے نیر بتہا نے بھیجیا ہے انجم تاہا نکلے آئے اللہ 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 اخی ابو جی تساں کی سوچیا ہے بیٹی اساں سوچیا مزید مشورہ ہونا چاہیدا ہے سلام مشورہ کرنا چاہیدا ہے اللہ اکبر کبیرہ تے بیٹی کی کہندی ہے اتردونا امر رسول اللہ ابو جی انج لگدا جویں آمنا دلال دا فرمان پہ ٹھکراندے نا نا آن والا نا ویکھو کلن والا ویکھو آن والے ول نہ ویکھو بھیجن والے ول ویکھو جے آن والا
सोना नहीं भेजन वाला ते बड़ा ही सोना है, आन वाला जी उच्चा नहीं भेजन वाला ते बड़ा ही उच्चा है। सुभान अल्लाह सुभान अल्लाह। आन वाले वल ना वेखो, भेजन वाले वल वेखो, आन वाला कौन भेजन वाला कौन है। अल्लाह अकबर कबीरा। साडा नबी सानू बड़ा ही प्यारा बई जिन्नू सारा जग जानदा। रौची कहो सुभान अल्लाह। इस नवे नवे हाल दियाँ दीवारा अज सुबहान अल्लाह नाल गूंज जान ताकि अल्लाह सोने इत्थे बरकत कर देवे। अल्लाह अकबर कबीरा। साडा नबी सानू बड़ा ही प्यारा। मैं चाहना यह जुमला तुसी भी कहो, साडा नबी सानू, सारे कहो, काम कार छड़ के आयो, दुकाना छड़ के आयो, ड्यूटियां छड़ के आयो, नबी पाक दा प्यार लेके आयो। सरदन नबी सन बड़ा ही प्यारा बई जिन्नू सारा जग जानदा, बई जिन्नू सारा जग जानदा। होना सोने बिना नहीं जे गुजारा, होना सोने बिना नहीं जे गुजारा, बई जिन्नू सारा जग जानदा। सुनावा कुछ है मूड सुनंदा। सिफता मैं सोने दिया रज रज करांगा, सिफता मैं सोने दिया रज रज करांगा, दरूद नबी पाक ते मैं रज रज पढ़ांगा, नाले मन्नांगा मैं सोने दा इशारा बई जिन्नू सारा जग जानदा, बई जिन्नू सारा जग जानदा। सुहान अल्लाह सुहान अल्लाह। मुसलमाना वेख जी अल्लाह पाक ने मोहब्बत रसूल दा खजाना अता फरमाया, जिन्हों अल्लाह पाक ने कमली वाले दी मोहब्बत दा खजाना अता फरमाया। कहन लगी अब्बू जी आन वाले वाला वेखो, भेजन वाले वल वेखो, जे आन वाला सोना नहीं भेजन वाला पूरी कैनात तो सोना है। अल्लाह अकबर कबीरा। ते जिथों तक मेरा तल्लुक है ना, सोचते हो गए बेटी पसंद करे या ना करे, ख्याल तो आता होगा ना कि साड़ी बेटी के दिल च की आएगा। अल्लाह अल्लाह अल्लाह। लो फिर अब्बू जी मेरे दिल के जज्बात सुन लो, मेरे जज्बात सुन लो जरा, मेरे जज्बात की ने। अल्लाह अल्लाह अल्लाह। मुझको तस्लीम रंग है काला। फिर कहो उची कहो, मदीना मस्जिद तक तो कम अज़ कम आवाज़ पहुँचाओ ना। मुझको तस्लीम रंग है काला, हुस्न में भी मांद है, मुझको तस्लीम रंग है काला, हुस्न में भी मांद है, भेजने वाला तो इसका चौदहवीं का चांद है। मुझको तस्लीम रंग है काला, हुस्न में भी मांद है, भेजने वाला तो इसका चौदहवीं का चांद है। कौन भेजन वाला है? वमा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन। कौन भेजन वाला है? अल्लाह अल्लाह अल्लाह। कौन मेरा इमाम लंबिया नबी? कौन मेरा नजरे बतहा नबी? कौन मेरा मुसने आदा नबी? अल्लाह अकबर कबीरा। जिदियां शाना कुरान बयान करता है, या अय्युहन नबियो इल्ला अरसलनाका शाहिदन व मुबशिरन व नज़ीरा वदाइयन इलल्लाहि बिइज़्निही वसिराजल मुनीरा। मालिके कायनात ने जो कुछ भी अता फरमाया, आला तो आला, आला तो आला अता फरमाया। सुभान अल्लाह सुभान अल्लाह। हर गलबात नबी पाक दी आला, ओ लोगो मेरे पाक नबी दे गज़वात भी आला, मेरे पाक नबी दी अज़वाज भी आला, मेरे नबी दे असहाब भी आला, मेरे नबी दी आल भी आला, मेरे नबी दी औलाद भी आला, मेरे महबूब दे अहले बैत भी आला, मेरे कमले वाले दे शहर भी आला, मेरे पाक नबी दा फरमान भी आला। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात ग्रामी मेरे नबी दे मुजज़ात भी आला। सहाबी आया है, ये कौन है? ये जाबिर बिन अब्दुल्लाह रज़ी अल्लाह तआला
اچھی کہو ذرا رضی اللہ تعالی، بڑا پریشان ہے، معبود دی خدمت عالیہ جا گیا ہے. آپ نے فرمایا جابر کیر خیر پریشان پریشان ہے. عرض کی تھی آقا جی ابو شہید ہو گیا، باپ تے قرضہ بڑا ہے قرضہ بڑا ہے، اماں قرضہ لانا میرے وس وچ نظر نہیں آ رہا. ساڈا چھوٹا جا باغ کھجوراں دا، چھوٹا جا باغ، نو میریاں بھیناں کھان والیاں. آقا جی نو میریاں بھیناں، باپ میرا شہید ہو گیا ہے، اللہ اللہ قرضہ بڑا ہے، یہودیاں دا قرضہ دینا ہے، بندے بندے دا قرضہ دینا ہے. آقا جی میں جناب دی خدمت وچ آیا کہ ساڈے باغ اندر آؤ نا، کھجوراں دا پھل تیار ہویا ہے، اللہ اکبر کبیرہ، اور پھل بڑا تھوڑا ہے، ایک دو بندیاں دا بھی قرضہ نہیں لینا، تے اسا قرضہ کئیاں دا دینا ہے. اینا یہودی آ کے مینوں پریشان کرنا ہے، میں جناب کول آیا واں، تسی میرے باغ اندر آؤ، تہاڈے آن دی وجہ تو کو رہت ہو جائے گی. اللہ اکبر کبیرہ. ورنہ اللہ یہودیاں میرا سر بڑا کھانا، یا رسول اللہ تشریف لے آؤ. آپ نے فرمایا جا پر پریشان نہ ہو، جاؤ جا کے کھجوراں دا پھل توڑو، ٹھیریاں لا دینا تے میرا انتظار کرنا، میں آواں گا تے پھر تقسیم شروع کران گے. اللہ اکبر کبیرہ. جناب جابر نے توڑنی شروع کی دیا نا، اللہ اکبر کبیرہ، پھل ٹوٹ گیا. نبی پاک نو پیغام بھیجیا، رحمت کائنات تشریف لے آئے، اللہ اکبر کبیرہ، میرے محبوب پیغمبر جناب محمد، پھر کہو ذرا اچھی کہو، سینے ٹھنڈ پہ جائے نبی پاک دا نام نامی سن کے، اے ہوٹا تے ٹھنڈ پہ جائے محبوب دا نام سن کے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دا نام آئے. کوئی مومن چپ نہیں رہنا چاہیے، کوئی مومن خاموش نہیں رہنا چاہیے. میرا مشورہ سن لو، سونے تے درود تے سلام پڑھیے، ہر کہڑی ہر صبح شام پڑھیے. بھائی آقا تے درود تے سلام پڑھیے، ہر کہڑی ہر صبح شام پڑھیے. کی ملے گا؟ پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہار مل گئیاں. اور ذکر حبیب کری، اپنا بلندی تے نصیب کری. اہل حدیث بھی آئے، اہل سنت بھی آئے، محبت والا پیغام، محبت والی دعوت. سبحان اللہ سبحان اللہ. او مسلمانوں، یہ پروگرام لڑان والا نہیں، یہ فرقیاں والا نہیں، فتنیاں والا نہیں، یہ محبت والا پیغام ہے، یہ محبت والی دعوت. سبحان اللہ سبحان اللہ. اسی تیرے علاقے اندر نفرت دے شعلے لے کے نہیں آئے، اسی تیرے علاقے اندر نفرت دے انگارے لے کے نہیں آئے، اسی تیرے علاقے اندر محبت دے پیار دیاں پھول کلیاں لے کے آئے. اور الذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے. اللہ اللہ اللہ. بھئی اپنا بلندی تے نصیب کریے، جنت نو جاون لئی اے راواں مل گئیاں، جنگ کملی والا آیا تے بہاراں مل گئیاں. نبی پاک تشریف لے آئے حضرت جابر دے باغ اندر، آپ نے ٹھیریاں دا چکر لایا، فرمایا جا جابر مدینے چ اعلان کر کے آ، جا جا کے اعلان کر دے، جن نے میرے بابا جان کو قرضہ لینا سی، جن نے میرے ابو کو قرضہ لینا ہے، آ جاؤ میرے باغ اندر آ جاؤ، اپنا قرضہ لے جاؤ. اللہ اللہ اللہ. میرا جابر اعلان کردا، لوگو جی میں قرضہ لینا آ جاؤ. لوکی جابر دا اعلان سن کے حیران پہ ہوندے نے. اللہ اللہ اللہ. آ تھوڑیاں جیاں کھجوراں نے جابر کیدا قرضہ لائے گا، جابر کیدے قرضے اتارے گا. آ تھوڑیاں جیاں کھجوراں نے. اللہ اکبر کبیرہ. انہاں بچارے نوں کی پتہ سی اج باغ وچ کون آئے، اے اج باغ وچ کون آیا، اج باغ اندر او آ گیا جیڑا ہاتھ رکھے برکتاں، قدم رکھے تے برکتاں. اج میرے جابر دے باغ وچ او میرا امام الانبیاء تشریف لے آئے، او میرا کملی والا، جتے ہاتھ لا دے اوتھے اوتھے برکتاں ہو جاندیاں، جتے میرا سونا قدم لا دے اوتھے
ਬਰਕਤਾਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ, ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਮਹਬੂਬ ਲੁਆਬ ਲਾ ਦੇਵੇ ਉੱਥੇ ਬਰਕਤਾਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਓ ਲੋਕ ਸੁਣਦੇ ਆਓ, ਜਰਾ ਐਲਾਨ ਹੋ ਗਿਆ ਵੀ ਆਓ ਕਰਜ਼ਾ ਲੈ ਜਾਓ। ਲੋਕ ਨੱਠੇ ਨੱਠੇ ਆਣ ਵੀ ਇੰਨੀਆਂ ਕੁ ਖਜੂਰਾਂ ਨੇ, ਚਲੋ ਮੇਰਾ ਤਾਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਤਾਂ ਜਾ ਕੇ ਆਪਣਾ ਹਿੱਸਾ ਲੈ ਲਵਾਂ, ਬਾਕੀ ਆਪੇ ਭੁੱਖਦੇ ਰਹਿਣਗੇ, ਮੈਂ ਤਾਂ ਜਾ ਕੇ ਆਪਣਾ ਲਵਾਂ। ਸਾਰੇ ਦੌੜੇ ਆਣ, ਆ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਬਾਗ ਅੰਦਰ ਕੌਣ ਬੈਠੇ ਨੇ? ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਸੱਲਮ ਆਮਿਨਾ ਦੇ ਨਾਲ ਬੈਠੇ ਨੇ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ੋਰ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਅੱਗੇ ਵੜਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਤਕੱਬਰ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਵਾਰੀ ਵਾਰੀ ਆਓ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਬਰਕਤਾਂ ਕਰੇਗਾ, ਸਭ ਨੂੰ ਮਿਲ ਜਾਏਗਾ। ਵਾਰੋ ਵਾਰ ਆਉਂਦੇ ਜਾਓ, ਲੈਂਦੇ ਜਾਓ। ਇੱਕ ਆਇਆ ਕਰਜ਼ਾ ਲੈ ਗਿਆ, ਦੂਸਰਾ ਆਇਆ ਖਜੂਰਾਂ ਤੋਲੀਆਂ, ਬੋਰੀਆਂ ਭਰ ਛੜੀਆਂ ਵੀ ਚਲਾ ਗਿਆ, ਤੀਸਰਾ ਚੌਥਾ ਪੰਜਵਾਂ ਛੇਵਾਂ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਜਦੋਂ ਸਾਰੇ ਕਰਜ਼ੇ ਹਵਾਲੇ ਖਜੂਰਾਂ ਲੈ ਗਏ, ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਾਬਰ ਆ ਖਜੂਰਾਂ ਕਰ ਲੈ ਜਾ, ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਵੀ ਖਾਣਗੀਆਂ, ਤੂੰ ਵੀ ਖਾ, ਤੇਰੇ ਘਰ ਵਾਲੇ ਖਾਣ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਜਨਾਬੇ ਜਾਬਰ ਕਹਿੰਦੇ ਲੋਗੋ, ਜਦੋਂ ਮੈਂ ਟੇਰੀਆਂ ਦੇ ਕਰੀਬ ਆਇਆ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਜਿਹੜੀ ਟੇਰੀ ਤੇ ਆਮਿਨਾ ਦੇ ਨਾਲ ਬੈਠੇ ਸਨ, ਜਿਹੜੀ ਖਜੂਰਾਂ ਦੇ ਢੇਰ ਤੇ ਰਹਿਮਤੇ ਕਾਇਨਾਤ ਬੈਠੇ ਸਨ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਸੀ ਜਿਵੇਂ ਆਕਾ ਨੇ ਇੱਕ ਖਜੂਰ ਵੀ ਨਹੀਂ ਉਠਾਈ, ਜਿਵੇਂ ਸਰਕਾਰ ਨੇ ਇੱਕ ਖਜੂਰ ਵੀ, ਦੂਸਰੀਆਂ ਢੇਰੀਆਂ ਤੇ ਹਾਲੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਗਏ। ਜਿਸ ਢੇਰੀ ਤੇ ਆਕਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਨੇ, ਉਹ ਸਾਰਾ ਢੇਰ ਉਵੇਂ ਦੀ ਉਵੇਂ ਕਰਜ਼ਾ ਵੀ ਉਤਰ ਗਿਆ। ਇਹ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀਆਂ, ਇਹ ਬਰਕਤ ਵਾਲੇ ਹੱਥਾਂ ਦੀਆਂ, ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਹੱਥਾਂ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਜ਼ਰਾਤ ਗ੍ਰਾਮੀ, ਇਹ ਕੌਣ ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਹੈ ਜਿਹਦੇ ਤਸਕਰੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਕੁਰਾਨ ਬੜੇ ਪਿਆਰ ਨਾਲ ਕਰ ਰਿਹਾ ਹੈ? ਮਾਲਕੇ ਕਬਰੀਆ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲਮ ਨਸ਼ਰਹ ਲਕ ਸਦਰਕ ਵਵਦਨਾ ਵਿਜ਼ਰਕ ਅਲਜ਼ੀ ਅਨਕਾ ਵਹਰਕ ਵਰਫਾਨਾ ਲਕ ਜ਼ਿਕਰਕ ਵਰਫਾਨਾ ਲਕ ਜ਼ਿਕਰਕ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਜ਼ਰਾਤ ਗ੍ਰਾਮੀ, ਕੌਣ ਇਮਾਮ ਉਲ ਅੰਬੀਆ, ਕੌਣ ਨਜ਼ੀਰੇ ਬਤਾ, ਕੌਣ ਅੰਜਮੇ ਤਾ? ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ। ਕੋਈ ਇਮਾਮ ਫਿਕਾ ਦਾ ਇਮਾਮ, ਕੋਈ ਇਮਾਮ ਮੰਤਕ ਦਾ ਇਮਾਮ, ਕੋਈ ਇਮਾਮ ਸਰਫ ਔਰ ਨਹਵ ਦਾ ਇਮਾਮ ਹੈ, ਕੋਈ ਇਮਾਮ ਫਲਸਫੇ ਦਾ ਇਮਾਮ ਹੈ, ਕੋਈ ਇਮਾਮ ਕਿਸੇ ਫਿਕਾ ਦਾ ਇਮਾਮ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ। ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ, ਇਮਾਮਾਂ ਦਾ ਇਮਾਮ ਹੈ। ਮੇਰਾ ਮੁਸਤਫਾ ਇਮਾਮਾਂ ਦਾ, ਮੇਰਾ ਕਮਲੀ ਵਾਲਾ ਸਾਰੀ ਦੁਨੀਆਂ ਦੇ ਇਮਾਮਾਂ ਦਾ ਇਮਾਮ। ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ, ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਗਲੀ ਗਲੀ ਮਹਬੂਬ ਦੇ ਪਿਆਰ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣਾਇਆ ਕਰਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਅਸਮਤ ਦੇ ਤਰਾਨੇ ਗਾਇਆ ਕਰਨਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਨੋ ਤੇ ਸ਼ਾਨੋ ਸੋਹਣਾ, ਸਾਰੇ ਜਹਾਨੋ ਸੋਹਣਾ, ਪਿਆਰ ਨਾਲ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਫਬਦੀ ਬੜੀ ਹੈ, ਜ਼ਰਾ ਕਹਿ ਕੇ ਵੇਖੋ। ਹੁਣ ਸੱਜੇ ਖੱਬੇ ਵੇਖੋ, ਕੋਈ ਢਿੱਲਾ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠਾ, ਕੋਈ ਨੀਂਦਰ ਦਾ ਮਾਰਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠਾ। ਇਹ ਪਹਿਲੀ ਤਕਰੀਰ ਹੈ ਅਤੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਹਸ਼ਾਸ਼ ਬਸ਼ਾਸ਼ ਹੋ ਕੇ ਪੂਰੀ ਰਾਤ ਜਾ ਕੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਰੱਬ ਰਸੂਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ, ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਆਨੋ ਤੇ ਸ਼ਾਨੋ ਸੋਹਣਾ, ਸਾਰੇ ਜਹਾਨੋ ਸੋਹਣਾ, ਬੋਲੋ ਸਾਰੇ ਜਹਾਨੋ ਸੋਹਣਾ। ਖਾਲਿਦ ਤੋਂ ਸੁਣ ਲੈ ਆ ਕੇ, ਖਾਲਿਦ ਤੋਂ ਸੁਣ ਲੈ ਆ ਕੇ, ਇੱਕ ਨਗਮਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮੌਲਾ ਦਿਖਾ ਦੇ ਸਭ ਨੂੰ, ਮਦੀਨਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਭ ਸੋਹਣਿਆਂ ਨਾਲੋਂ ਸੋਹਣਾ ਚਿਹਰਾ ਹਜ਼ੂਰ ਦਾ। ਉਮਤ ਦਾ ਆਇਆ ਵਾਲੀ, ਮੋਢੇ ਤੇ ਕਮਲੀ ਕਾਲੀ, ਉਮਤ ਦਾ ਆਇਆ ਵਾਲੀ, ਮੋਢੇ ਤੇ ਕਮਲੀ ਕਾਲੀ, ਸਭ ਨਬੀਆਂ ਤੋਂ ਆਲਾ ਲੋਗੋ ਰੁਤਬਾ ਹਜ਼ੂਰ ਦਾ, ਸਭ ਨਬੀਆਂ ਤੋਂ ਆਲਾ ਲੋਗੋ ਰੁਤਬਾ ਹਜ਼ੂਰ ਦਾ, ਮੌਲਾ ਦਿਖਾ ਦੇ ਸਭ ਨੂੰ ਮਦੀਨਾ ਹਜ਼ੂਰ ਦਾ। ਸਾਫ ਬਲੌਰੀ ਸੀਨਾ, ਜਿਸ ਵਿੱਚ ਨਾ ਗੁੱਸਾ ਕੀਨਾ,
साफ बलौरी सीना जिस विच ना गुस्सा कीना दाड़ी दे नाल फब्या दाड़ी दे नाल सजिया मुखड़ा हुजूर दा मौला दिखा दे सबनू मदीना हुजूर दा सब सोनिया नालो सोना दंदा दिया चमका देखो मैं की क्या बोलो जरा दंदा दिया चमका देखो चेहरे दिया दमका देखो चन्न शर्मावे तक की जलवा हुजूर दा चन्न शर्मावे तक के जलवा हुजूर दा ओते जाबर बिन अब्दुल्ला सन हुण मैं तेनू जाबर बिन समरा दे दरवाजे लै चला ओ भी जाबर ए भी जाबर अल्लाह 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 ये जाबर की कह रहे रज़ी अल्लाह तआला कहंदे लोगो एक रात में मदीने दी गली च आया किसे कम वास्ते आया ना मदीना पाक दी गली च मैं रात नू आया अगो की वेखना आमिना दिलाल आ रहे ने रहमत कायनात आ रहे ने इतफाक ऐसा होया कि आसमान से चन चमक रहे थे चौदहवीं रात का चन पूरे जोबन में चमक रहा है आसमान का चन भी चमक रहा है इधरों बीबी आमना का चन भी आ गया इधरों आसमान का चन अपने जोबन अंदर इधरों मदीने वाला चन सुभान अल्लाह सुभान अल्लाह जनाबे जाबर कहंदे लोगो मेरे दिल अंदर ख्याल आया आज मैं अंदाजा ते करा तकाबुल ते करा ना ओ चन सोना है के ए चन सोना है मदीने वाला सोना के आसमान वाला सोना अल्लाह अकबर कबीरा आज मैं अंदाजा लगाना है आज मैं फैसला करना है कि ओ चन सोना है के ए चन सोना है ओदा हुस्न ज्यादा एदा हुस्न ज्यादा ओदे अंदर खूबसूरती ज्यादा एदे अंदर खूबसूरती ज्यादा ओदी चमक ज्यादा एदी दमक ज्यादा कहंदे मैं इसे जरा तजस्सुस दे अंदर ओ चन सोना के सोना कहंदे ने मैं कदे उधर वेना कदे इधर वेना कदे उधर तकना कदे इधर तकना अल्लाह पाक दी कसम आवना दे लाल दा चेहरा मेनू आसमान दे चन नालों भी सोना नजरिया आया आसमान दे चन नालों भी नबी पाक दा मुखड़ा खूबसूरत नजर आया है पंजाबी वाले बाबे बड़ा प्यारा तर्जमा कर छड़िया है रिवायत करेंदा है जाबर सुहारा रिवायत करेंदा है जाबर सुहारा महिक राती डिठा मुहम्मद प्यारा रिवायत करेंदा है जाबर सुहारा एक राती डिठा मुहम्मद प्यारा कदो वेख्या चन्नो चौदवी सी ते कोई कोई सितारा चन्नो चौदवी सी ते कोई कोई सितारा मैं दोवां नू वेखा दोबारा सिवारा पर खुदा दी कसम चंद मध्यम दिसाया खुदा दी कसम चंद मध्यम दिसाया पर मुहम्मद दा मुखड़ा सोना नजरिया आया एक ही दा चेहरा है जिन्हें सिफता कुरान कर रहा है या अय्युहन नबियो इन्ना अरसलनाका शाहिदन व मुबशिरन व नज़ीरा व दाइयन इलल्लाह बिस्मिही व सिराजल मुनीरा اور ساری دنیا تو بالا عطا فرمائی اللہ اکبر کبیرہ قرآن دی آیت سو میرے نبی دا شان اللہ پاک دا قرآن اللہ اکبر کبیرہ قرآن کی کہہ رہے ہیں مالک کبریا نے فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا
خیر لك من الاولى. اللہ پاک دا قرآن میرے پاک نبی دی سکتاں کر رہے آئے ہتے مالک جبریال نے فرمایا انا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِيَكَ هُوَ الْأَبْتَرُ. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی غور فرمانا میرے محبوب دا نا بیٹا فوت ہو گیا. تو پتا جدو کسی دا لال فوت ہو جائے تے دشمن بھی دشمنیاں گوا کے سینے لا لیندے نے کہندے حوصلہ کر یار اللہ دی مرضی سی اللہ دا مال سی اللہ لے گیا. حوصلے تو کم لے صبر تو کم لے او دشمن بھی دشمنیاں گوا کے آ جاندے پر میں قربان جاوا میرے دشمن نبی دے ویلی کیڈے ظالم نے میرے نبی دے دشمن کیڈے خطرناک دشمن. اللہ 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 ادھروں میرے محبوب دا بیٹا فوت ہو گیا توجہ میرے وال ادھروں میرے پاک نبی دا لختے جگر فوت ہو گیا ہے میرے پاک نبی نو بڑا ہی صدمہ ہے. اللہ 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 چان نال سونا بیٹا فوت ہو گیا ہے بڑا صدمہ نبی پاک نو بڑا دکھ نبی پاک نو. اللہ اکبر کبیرہ. اور ادھروں نبی دے ویریاں تے دشمناں نے بکواس کرنے شروع کر دیتے لو جی محمد دی کہانی مک جانی صلی اللہ اے دی زندگی تک معاملہ چلے گا پتراں دے نال نسلاں چلدیاں نے پتراں دے نال بولو نسلاں چلدیاں نے بیٹیاں دے نال اولاداں چلدیاں نسلاں چلدیاں. اللہ اللہ اللہ. اور اولاد دے نال نام زندہ رہندا ہے اولاداں دے نام زندہ رہندا ہے نام زندہ رہندا ہے. اے دا اکو بیٹا فوت ہو گیا ہے لو جی کہانیاں مک جانیاں اے دے جان تو بعد اے دا نام مٹ جائے گا اے دا مشن ختم ہو جائے گا اے دی دعوت ختم ہو جائے گی. اللہ اکبر کبیرہ. اتنا تسلیاں دین دی بجائے حوصلہ دین دی بجائے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو آ کے پریشان کیتا ہے. اللہ اکبر کبیرہ. ایک نبی پاک نو پتر دی جدائی دا خطم ہے ایک نبی پاک نو بیٹے دی جدائی دا خم ہے اور دوسرا انہاں دے تانے اور مینے نے میرے پاک نبی نو پریشان کر چھڑیا. اور لوگو سنو سنو ذرا جدو میرے آقا پریشان ہوئے رنجیدہ عالم میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم پریشان ہوئے سبحان اللہ سبحان اللہ عرش والا رب آپ تسلیاں دے رہے ہیں میرا مالک آپ تسلیاں دے رہے ہیں. اور کیڑے خوبصورت انداز اندر اللہ نے حوصلہ دیتا تسلیاں دیتیاں. سنو قرآن مالک کائنات نے فرمایا انا آتیناک الکوثر. میرے سونے غم نہ کری میں تینوں خیرے کثیر نال نوازے میرے سونے کم نہ کری میں تینوں حوض کوثر دا ساقی بنا چھڑے ہے میں تینوں حوض کوثر دا مالک بنا دینا ہے. یہ تو کہندے نام مٹ جانا ہے یہ کہندے نسل مٹ جائے گی نا نا میرے سونے تیرے ویری مٹ جان گے تیرے دشمنوں دیا میں صفاں لپیٹ کے رکھ دیا گا تیرے ویریاں دا نام و نشان بٹھا دیا گا. اللہ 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 تیرا نام زندہ رہے گا تیرا مقام زندہ رہے گا سبحان اللہ سبحان اللہ. اج ویخ لو ابو لہب مٹ گیا ابو جہل مٹ گیا عتبہ مٹ گیا شیبہ مٹ گیا ولی مٹ گیا کعب بن اشرف یہودی مٹ گیا میرے نبی دے دشمن مٹ گئے میرے نبی دے ویری مٹ گئے میرے مصطفیٰ دا نام زندہ. بولو میرے آقا دا نام سارے بولو. کتھے مدینہ ہے کتھے لاہور ہے کتھے مدینہ کتھے لاہور ہے. لاہور وچ رہ کے بھی نبی دے پروانے حضور دیاں انج صفتاں تے گلاں کردے نے جویں سرکار مدینہ دے شہر چ رہ کے کردے نے. اتنے پروانے اتنے متوالے. اللہ پاک نے میرے پاک نبی نو عطا فرمائے. اللہ اکبر کبیرہ. قرآن کی کہہ رہے ہیں انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونے اساں تانوں خیر کثیر نال نوازے اے میرے محبوب اساں تانوں حوض کوثر دا ساقی بنایا. اللہ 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 میرے سونے نماز پڑھیا کر قربانی کریا کر تیرے دشمن نوں نہ تیرے دشمن دا نام و نشان مٹ جائے گا. اللہ اکبر کبیرہ. سونیا دو کم تو کر تیسرا میں کراں گا. اللہ جی میں کی کراں؟ فرمایا فصلی لے ربی کا ونہر. ایک رب دی نماز پڑھ دوسرا قربانی کر. نماز
قربانی اے دو کم تساں کرنے، تیرے دشمنوں دا نام نہ مٹا دیاں گا، تیرے ویریاں دیاں نسلاں مٹا دیاں گا، تیرے ویریاں دا نام گم کر دیاں گا۔ سبحان اللہ۔ کافر ہوئے نا کافر، ہندو سکھ یہودی عیسائی، کوئی کسی نے اپنے پتر دا نام ابو جہل رکھا ہے کدے؟ بولو، کدے کسی نے اپنے پتر دا نام ابو لہب رکھے؟ بول دے نہیں ہو تے محمد لکھاں نہیں کروڑاں، نام کوئی ہوئے نال محمد لایا جاتا ہے، اس نال نا دی عزت بنے گی محمد۔ سبحان اللہ۔ اے محمد دیاں برکتاں تے بہاراں نے اج انشاءاللہ اے رات گئے تک اللہ دی رحمت نال اے کانفرنس چلے گی، سیرت امام الانبیاء کانفرنس۔ اللہ تعالیٰ بھائی قاری محمد آصف ربانی صاحب اور میرے برادر بھائی سعید گجر صاحب اور انہوں نے دیگر احباب جماعت، اللہ سب دیاں محبتاں محنتاں اللہ تعالیٰ قبول فرما کے ذریعہ نجات بنائے، اور میرا مالک نبی پاک دے خوشبودار ہتھاں چوں ساریاں نوں جامع کوثر نصیب فرمائے۔ اچھی آمین کہو۔ اے آسن سیڑھی سینٹر والے میرے بھائی نے پیغام بھیجے ہے کہ 40 ویڈیو خطاب، میرا بھی نام لکھا نا قاری خالد کے، 40 ویڈیو خطاب میموری کارڈ میں آپ کو مل جائیں گے، ریٹ بھی نہ لکھے اور ریٹ میں تو نہیں دسنا، آپ پوچھ لیا جی، انہیں نال دسیا ہے ایک میموری کارڈ چ 40 تقریر الحمدللہ، اس طرح تمام خطبہ دیا تقریر مل جان گیا۔ اللہ تعالیٰ ساڈا سب دا یہ محبت پیار دا جذبہ قبول فرمائے، اور جنہ ساتھیوں نے اس پروگرام چ محنت کیتی ہے، خرچہ کیتا ہے، حصہ ملایا ہے، اللہ پاک انہوں نے ٹھہروں برکتاں عطا فرمائے۔ کوئی دکھی آیا اللہ سکھ دے وے، کوئی بے اولاد آیا اللہ اولاد دے وے، کوئی بے روزگار آیا اللہ روزگار دے وے، کوئی پریشان آیا اللہ خوشحال کرے، اور مولا کریم سب دیاں زندگیاں صحتاں چ برکت فرمائے۔ میں دیکھ رہا پروانے ماشاءاللہ لاہور دے کونے کونے چ آئے نے، اللہ جتھوں جتھوں آئے دنے مزدوریاں کرنے والے، رات نو تیرا قرآن سن والے، اللہ انہاں دی روزیاں چ برکت کر دے، اللہ انہاں دے مالاں چ برکت کر دے، انہاں دی عزتاں شانہ چ برکت کر دے، اور میرے مولا جتنے بھی احباب تیرا قرآن سنن واسطے تشریف فرما، اللہ سب نو حج تے عمرہ نصیب کر دے۔ اسٹیج تے علماء تشریف فرما نے، مولانا مرتضی یزدانی صاحب، محمد احمد یزدانی صاحب، قاری محمد آصف ربانی صاحب اور دیگر، میں جنہ دے ناموں تو واقف نہیں، میں سارے واسطے دعا کرنا اللہ انہاں دیاں زندگیاں حیاتیاں چ برکت فرمائے۔ فقیران آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم مسافر ہیں، دعا کر چلے۔ بھائی سعید صاحب کہہ رہے سن کہ میرے دادا جی دکھاں دا علاج بہت شوق نال سنتے سن، میں کہ انشاءاللہ یہ موضوع میں اس علاقے چ بیان کراں گا، کدوں؟ جدوں میں کلا ہواں گا، جدوں میں کلا ہواں گا یا خطبہ جمعہ انشاءاللہ کوئے گا، پھر یہ موضوع تفصیل میں انشاءاللہ سناواں گے۔ اللہ پاک ساڈا سب دا یہ جمع ہونا مل بیٹھنا قبول فرمائے۔ واخر دعوایا الحمدللہ۔ جی جمعہ دا اعلان کر جو، کیڑا پڑھانا جی؟ اے تو مینوں پتہ نہیں ہونا۔